السلام عليكم وعليكم السلام واہ خوش ہو تیار ہو جو بیو بیو ہاں بھی یہاں تھکی تو ہیں یار بچی میں کتے بیٹھا ہو تو سرکار وان کے سکول کون دی دے دیو خبر ہے کل مو اواں کے سبق دینو یاد کرے آیا ہاں یاد کرے آیا اچھا بڑا تو ڈالیا چھلی کے جا سبق مو گاٹ ٹھیک ہے کہ گھنا دیا بیبی بیبی الف اکھائیں بے بدک ایک دو چار پنج نو 10 15 نو 20 ہے ٹھیک ہے نا یاد کرے پہنچیا ٹھیک ہے ہلو ہاں چھٹی کرے ہلو جو ٹائم تھیو ہلو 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 ہاں دا پڑھن تے رام مائی تے رام پر خیر مجھے بارن جو دو کن او ساتھ ویڑو